بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ چار قرارداد پیش کنگ بیتگ۔ اولی قرارداد ژوب شہر ءِ نیام ءَ ہمک روچ ءِ بنا بلوچستان ءَ چہ پنجاب روکیں مزنیں گاڑی، ٹرک ءُ ٹریلر گوزگ ءَ چہ شہر ءَ ٹریفک جام بیگ ءِ درگت ءَ بیتگ، ہما کہ بلوچستان اسمبلی ءِ باسک فضل قادر مندوخیل ءَ پیش کتگ۔ دومی قرارداد محکمہ بلدیات ءُ دیہی ترقی ءِ درگت ءَ بیتگ۔ ہمک سال 3 مئی ءَ آزادیں صحافت ءِ روچ دارگ بیت۔ روچ ءِ دارگ ءِ مول ءُ مراد احوالکاری ءِ بنیادی اصولانی ہستیں جاورانی سرا بیسہ درشان کنگ ایں۔ روچ ءِ درگت ءَ احوالکار وتی پیشہ ورانہ کار ءَ گوں جوانیں وڑا دارگ ءِ واستہ جہد کناں۔ بلوچستان احوالکارانی واستہ یک خطرناکیں صوبہ ئے۔ بلوچستان ءَ سال 2025 ءَ بگر داں مروچی کساس 40 احوالکار وتی کار ءِ نیام ءَ شہید کنگ بیتگاں۔ گوستگیں سال ءَ بزاں مئی 2024 ءَ خضدار ءَ محمد صدیق مینگل نامیں احوالکار شہید کنگ بیتگ۔ سی پی این ای رپورٹ ءِ ردا گوستگیں سال ءَ خیبر پختونخوا ءَ سئے احوالکار، سندھ ءَ دو احوالکار، بلوچستان ءُ پنجاب ءَ یک یک احوالکارے شہید کنگ بیتگ۔ اوستہ محمد ءَ حاجی محمد یعقوب بنگلزئی ءِ محلہ ءِ جاہمنند محمد مراد بھٹی ءِ لوگ ءَ آئی ءِ 9 ماہ ءِ چک نادراہیں، آئی ءَ وتی بسات ءِ ردا آئی ءِ علاج کنائینتگ، بلے انگت ءَ وش نہ ایں۔ آئی ءِ کماش ءِ گوشگ ایں، من ریڑھی چلائیناں، من ءَ گیش گنجائش نیست، آئی ءَ کمک ءِ لوٹ کتگ۔ اورماڑہ ءَ زر ءَ بگتگ ءُ بیگواہ بوتگیں دریاورد ءِ لاش دست کپتگ۔ ہندی انتظامیہ ءِ ردا دوشی یکدار ءِ بگگ ویل ءَ ایاز نامیں دریاورد ءِ لاش دست کپتگ۔ زانگ بہ بیت، یکدار اورماڑہ ءِ دیمی زر ءَ زنڈی ریک ءَ بڈتگ۔ تربت شہر ءِ مین بازار قائد نجی بینک ءَ ڈنگی ءِ ویل پیش اتکگ۔ پولیس بنشون ءِ ردا ڈنگ ءَ بینک ءَ چہ 2 کروڑ 52 لکھ 10 ہزار کلدار لٹ ءُ پل کنان ءَ تتکگاں۔ بینک ءَ روچ رحمانی ءَ ڈنگی ءِ ویل ءِ نوٹس زوران ءَ پولیس ءَ پٹ ءُ پول بنا کتگ۔ بارکھان ءِ مضافات ءَ موسلادھار ہور ءُ سیاہیں جمبر ءِ سبب ءَ موسم ءَ نمایاں بدلی اتکگ۔ بارکھان، رکھنی، چھپر، رڑکن ءُ مہمان سمند خان ءِ دمگ ءَ ہور ءِ زور گیش بوتگ۔ ہور ءِ سبب ءَ موسم سارت بوتگ ءُ گرمی ءِ زور پرشتگ۔ پختونخوا ملی عوامی پارٹی ءِ چیئرمین محمود خان اچکزئی ءَ گوشتگ کہ اگاں ادارہ سیاست ءَ مداخلت کناں گڑا ملک دیمروی کت نہ کاں۔ مئے صوبہ گوادر ءَ چہ چکارے، مارا ہچ وڑی ہیرات ءِ ضرورت نہ ایں۔ بلوچستان ءُ خیبر پختونخوا دنیا ءِ درستیں گوادر ہست انت۔ I am F ءَ چہ قرضہ زیرگ بی، آئی ءَ چہ بلوچستان ءُ خیبر پختونخوا ءَ چنچو بار رسی؟ نوابشاہ ءَ زمین ءِ سرا قبضہ ءِ ہلاپ زہرشانی درشان کنگ بیتگ۔ زہرشانی کنوکانی گوشگ ایں، مئے زمینانی سرا مئے جند ءِ مردماں قبضہ کتگ، چریشی ءَ ما جیڑہانی آماچ ایں، پرچا کہ آ زمین ءَ یلہ نہ دیگ ءَ آں۔ شہداد کوٹ ءَ لھتے ماہ ایمنی ءِ جاور گہتر بوتگ، یک رندے پدا شہر ءِ جاور نگیگ آں۔ کساس شہر ءِ درستیں دمگاں دزی ءُ ڈنگی بیگ ءَ، شہر ءِ نگیگیں جاورانی سبب ءَ مہلوک شہر یلہ دیگ ءَ روگ ءَ آں۔ جیکب آباد ءَ لین ءِ دراجیں بند ءِ سبب ءَ پریس کلب ءِ ڈن ءَ زہرشانی درشان کنگ بیتگ۔ سیپکو حکام مخالف نعرہ ءُ گام جنگ بیتگ۔ اے درگت ءَ زہرشانی کنوکاں گوشتگ، لین ءِ بیجاریں بندش ءَ جین ءَ عذاب کتگ۔ ہچ کس پرسان حال نیست، لین نہ بوگ ءِ سبب ءَ کاروبار تباہ، گھریلو صارفین ہم جیڑہانی آماچ انت۔ اقوام متحدہ ءِ پاکستان ءِ مستقل مندوب عاصم افتخار ءَ گوشتگ، بھارت بلوچستان ءِ ناشرکاری ویل ءَ تچک ءَ ہواریں، آزادی، عزت ءُ ملک ءِ حفاظت کنیں۔ ما ہچ نہ کتگ، نہ ہی جاورحال نگیگ کنگ ءِ واستہ گامگیج زرتگ۔ غزہ ءُ کشمیر ءِ یک وڑیں جاوراں، دوئیں خطہ ءِ جیڑہ اقوام متحدہ ءِ قراردادانی ردا گیش ءُ گیوار بیگ لوٹاں۔ کراچی ءَ گرمیں زور گیش بوگ ءَ گوں نادراہانی کچ ءَ ہم گیشی بیگ ءَ اِنت۔ ایمرجنسی کنسلٹنٹ جناح ڈاکٹر عرفان صدیقی ءِ گوشگ اِنت کہ جناح اسپتال ءَ فوڈ پوائزننگ ءُ آنتانی انفیکشن ءِ کیس 15 بگر 20 درسد گیش بیتگ۔ جناح اسپتال ءَ یومیہ فوڈ پوائزننگ ءِ 80 ءَ بگر 90 کیس رپورٹ بیگ ءَ اَنت۔ فیصل آباد شہر ءُ آئی کش گورا گرمیں زور کم کنگ ءِ واستہ سارتیں چیزانی اسٹال جنگ بیتگ۔ مہلوک گرمیں زور کم کنگ ءِ واستہ ہمے اسٹال ءِ سرا وش تامیں سارتیں شربت ءُ دگہ چیز ورگ ءَ اَنت۔ جماعت اسلامی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ اسرائیل ءَ غزہ ءِ نادراہجاہ ءُ مسیتاں ہوار ہمک جاہ ءَ بمبگواری کتگ۔ غزہ ءَ تنیگت ءَ 211 صحافی شہید بیتگ۔ حافظ نعیم الرحمان ءَ اے ہم گوشتگ، جاورحال دنیا ءِ دیما آرگ ءِ واستہ صحافیانی کردار قابل تحسین اِنت۔ پاکستان پیکا قانون صحافیانی توار برز کنگ ءِ سرا پندل سازی اِنت۔ سیکیورٹی فورسز ءَ 30 اپریل ءَ 1 مئی ءَ خیبر پختونخوا ءَ سے کاروائی نیام ءَ پنچ خوارج جتگ، دو دزگیر کتگ۔ I S P R ءِ ردا سیکیورٹی فورسز ءَ ضلع باجوڑ ءَ خوارج ءِ موجودگی ءِ حال ءِ سرا انٹیلیجنس بیسڈ آپریشن کتگ۔ باجوڑ کاروائی ءَ ہائی ویلیو ٹارگٹ خارجی فرید اللہ ہوار سئے خوارج جنگ بیتگ۔ بلوچستان ءَ جنگ ءُ چوپ بی ممکن نہ کہ پاکستان دیمروی بکا۔ ما کوئٹہ ءَ پمیشکا اتکگیں دانکہ وتی راجی ذمہ واری ءَ پیلو بکنیں۔ بلوچستان ءِ ورنا ہمینچو دلپروشاں کہ آہاں تپنگ چست کتا ءُ ما کوئٹہ ءَ سیاسی رہشون، نودربر ءُ وکیلاں ہوار سول سوسائٹی ءَ گوں گپ تران کتا۔ کوئٹہ ءِ فاطمہ جناح اسپتال ءَ زیر علاج مریضے ءَ کونگو وائرس ءِ پجار بیتگ۔ بنشون ءِ ردا 22 سال ءِ مریضہ ءِ سیادی ضلع چمن ءَ چہ بیتگ، ہما کہ کونگو وائرس ءِ پجار ءَ پد آئسولیشن وارڈ ءَ داخل کنگ بیتگ۔ زانگ بہ بیت، روکیں سال ءَ بلوچستان ءَ کونگو وائرس ءِ مثبت کیس ءِ کچ چار بیتگ۔ نوشکی آئل ٹینکر تراک ءَ ٹپی چار گیش مردم بیران بیتگ۔ ریسکیو حکام ءِ نیمگ ءَ چہ گوشگ بیتگ، نوشکی آئل ٹینکر تراک ءَ مزید چار مردم کراچی ءِ نجی اسپتال ءَ بیران بیتگ۔ ریسکیو حکام ءِ ردا کراچی علاج ءِ نیام ءَ بیران بوتگیں مردمانی کچ شش ءَ سر بیتگ۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءِ گوشگ اِنت، گوستگیں روچ ءِ سرکار ءَ سی پیک ءَ ہم دز قرار دیان ءَ کٹہرے آرگ بیتگ۔ آ حکومت ءَ دوستیں ملکاں ناراض کتگ۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ گوشتگ کہ ہمک شہری جست کنگ ءَ اِنت کہ ما سوبمندی ءِ چنچو سفر کتگ۔ پاکستان چارمی اڑان پر کنگ ءَ اِنت۔ لاہور ءَ سیمینار ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ جب پاکستان جوڑ بوتگ گڑا بھارت ءَ مئے وسائل ءِ سرا قبضہ کتگ۔ پاکستان ءِ ایکس انڈس مشق ءِ تہا ابدالی میزائل نظام ءِ سوبمندی تجربہ کنگ بوتگ۔ ابدالی میزائل ءِ رینج 450 کلومیٹر اِنت۔ I S P R ءِ نیمگ ءَ چہ بیان شنگ کنگ بیتگ۔ بیان ءِ ردا اے زمین ءَ چہ زمین داں جنگ ءِ میزائل اِنت، ہما کہ 450 کلومیٹر داں ہدف ءَ نشانگ جوڑ کنگ ءِ صلاحیت ایر کا۔ بیان ءَ گوشگ بیتگ، اے تجربہ مشق انڈس ءِ حصہ ءِ وڑا کنگ بوتگ۔ I am F ءَ بھارت ءِ نیمگ ءَ چہ پاکستان ءِ امداد دارگ ءِ لوٹ نظر انداز کتگ۔ ایگزیکٹو بورڈ ءِ دیوان 9 مئی ءَ شیڈیول ءِ ردا بیت۔ دیوان ءَ پاکستان ءِ درخواست ءِ سرا ہم غور کنگ بیت۔ حکامی وزارت ہزانگ ءِ ردا دیوان ءَ پاکستان ءَ I am F ءَ چہ 2.3 ارب ڈالر پیکج رسگ ءِ گمان اِنت۔ بورڈ ءِ منظوری ءَ چہ پیسر پاکستان ءَ مجموعی وڑا 2 ارب 30 کروڑ ڈالر رسگ ءِ گمان اِنت، جبکہ کلائمیٹ فنانسنگ ءِ درگت ءَ 1.3 ارب ڈالر ءِ آر ایس ایف پروگرام ءِ منظوری ءِ گمان اِنت۔